آج کا رقیہ شرعیہ ہے کہ جادو سے جکڑا ہوا جسم کیسے کھولا جائے۔ یہ وہ آیات ہیں کہ جس سے جادو سے جکڑا ہوا جسم کھل جاتا ہے۔ آپ ان آیات کو سنیں، یہ ایک روحانی علاج ہے، جادو برحق ہے، جس کو اللہ تعالیٰ نے قرآن مجید میں ذکر فرمایا، اور قرآن پاک کے ساتھ اس کا علاج بہت ہی آسان ہے اور ممکن ہے۔ جو مریض جادو کے اس طرح کے ہوں کہ جن کا دماغ جکڑ جائے، معدہ جکڑ جائے، اور جو ہے مختلف بیماریوں میں سمجھ میں نہیں آ رہا کہ علاج کسے کیسے کیا جائے، تو وہ اس دم کو سنیں، پانی پر دم کریں، پینے کے لیے استعمال کریں، اور جس جگہ درد ہو، تکلیف ہو، اس جگہ پانی لگاتے بھی رہیں۔ اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ اذا السماء انفطرت، اذا السماء انفطرت، اذا السماء انفطرت، واذا الكواكب انتصرت، واذا الكواكب انتصرت، واذا البحار فجرت، واذا البحار فجرت، اذا السماء انشقت وزنت لربها وهكت، اذا السماء انشقت وزنت لربها وهكت، واذا الارض مدت، واذا الارض مدت والكت ما فيها وتخلت، وزنت لربها وهكت، وزنت لربها وهكت، وزنت لربها وهكت، وزنت لربها وهكت۔ یا اللہ، جیسے آپ زمین کو حکم دیں گے کہ اگر زمین کوٹ کوٹ کے اس کو برابر کر دیا جائے، اے اللہ آپ جادو کو حکم دے دے کہ وہ بدن سے نکل جائے، جسم کے اعضاء سے نکل جائے۔ وزنت لربها وهكت، کیونکہ زمین کو حکم ہوگا، آسمان کو حکم ہوگا۔ اذا السماء انشقت وزنت لربها وهكت، جب آسمان ٹوٹ جائے گا، جب آسمان کو توڑ دیا جائے گا، کیوں ٹوٹے گا؟ وزنت لربها وهكت، اس لیے کہ اللہ تعالیٰ کو اس کو حکم ہوگا کہ تو ٹوٹ جا۔ یا اللہ تو جادو کو توڑ دے، یا اللہ تو جادو کو توڑ دے، یا اللہ جسم کے اندر جو بیماریاں جادو سے پیدا ہو چکی ہیں ان کو توڑ دے، یا اللہ جسم کے اندر جادو کی وجہ سے جو گرہیں لگ چکی ہیں ان کو ختم کر دے، توڑ دے۔ اذا السماء انشقت، اذا السماء انشقت وزنت لربها وهكت، وزنت لربها وهكت، وزنت لربها وهكت، وزنت لربها وهكت، واذا الارض مدت والكت ما فيها وتخلت، جس طرح زمین کو اللہ آپ خالی کر دیں گے مردوں سے، اور جسم کے اندر جو بھی زمین کے اندر چیزیں ہم سے خالی کر دیں گے، اے اللہ ہمارے جسموں کو، جن کے جسموں کے اندر جادو کی بیماریاں پیدا ہو چکی، جنات کی بیماریاں پیدا ہو چکی، اور جو بھی جسم کے اندر بیماریاں، اے اللہ ان کو، ان بیماریوں سے جسم کو خالی کر دے، یا اللہ ان بیماریوں سے جسم کو خالی کر دے۔ وَإِذَا الْأَرْضُ مُدَّتْ وَأَلْقَتْ مَا فِيهَا وَتَخَلَّتْ وَأَذِنَتْ لِرَبِّهَا وَحُقَّتْ، وَأَذِنَتْ لِرَبِّهَا وَحُقَّتْ، وَأَذِنَتْ لِرَبِّهَا وَحُقَّتْ، وَأَذِنَتْ لِرَبِّهَا وَحُقَّتْ، إِذَا السَّمَاءُ انشَقَّتْ وَأَذِنَتْ لِرَبِّهَا وَحُقَّتْ، وَإِذَا الْأَرْضُ مُدَّتْ وَأَلْقَتْ مَا فِيهَا وَتَخَلَّتْ، وَأَلْقَتْ مَا فِيهَا وَتَخَلَّتْ، وَأَذِنَتْ لِرَبِّهَا وَحُقَّتْ، وَأَذِنَتْ لِرَبِّهَا وَحُقَّتْ، وَأَذِنَتْ لِرَبِّهَا وَحُقَّتْ۔ یا اللہ آپ زمین کو حکم دیں گے کہ خالی کر دے اندر سے جتنے بھی تیرے اندر مواد ہیں، اے اللہ اسی طرح یہ جسم زمین کی مانند ہے، مٹی سے بنا ہے، اس کے اندر سے جتنی بیماریاں حکم دے دے کہ یا اللہ یہ جسم سے باہر نکل جائیں۔ وَأَذِنَتْ لِرَبِّهَا وَحُقَّتْ، وَأَذِنَتْ لِرَبِّهَا وَحُقَّتْ۔ تیرے قرآن سے برکت لیتے ہیں، تیرے قرآن سے برکت لیتے ہیں، یا اللہ تو برکتیں نازل کر دے۔ وَأَذِنَتْ لِرَبِّهَا وَحُقَّتْ، وَأَذِنَتْ لِرَبِّهَا وَحُقَّتْ، وَأَذِنَتْ لِرَبِّهَا وَحُقَّتْ، وَأَذِنَتْ لِرَبِّهَا وَحُقَّتْ، عَيْنًا يَشْرَبُ بِهَا عباد الله، عينا يشرب بها عباد الله يفجرونها تفجيرا، عينا يشرب بها عباد الله، عباد الله يفجرونها تفجيرا، عينا يشرب بها عباد الله، عباد الله يفجرونها تفجيرا، عينا يشرب بها عباد الله يفجرونها تفجيرا۔
أين يشرب بها عباد الله يفجرونها تفجيرا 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 يفجرونها تفجيرا يفجرونها تفجيرا يفجرونها تفجيرا أين يشرب بها عباد الله يفجرونها تفجيرا أين يشرب بها عباد الله يفجرونها تفجيرا أين يشرب بها عباد الله يفجرونها تفجيرا اللهم أنزل الأكد اللهم زلزل الأكد اللهم فجر الأكد اللهم انسف الأكد اللهم حرك الأكد اللهم حركها اللهم حركها اللهم زلزل الأكد اللهم فجر الأكد اللهم انسف الأكد اللهم حرك الأكد اللهم حركها اللهم حركها اللهم زلزل الأكد اللهم فجر الأكد اللهم انسف الأكد اللهم حرك الأكد اللهم حركها اللهم حركها اللهم زلزل الأكد اللهم فجر الأكد اللهم انسف الأكد اللهم حرك الأكد اللهم حركها اللهم حركها اللهم حركها أعوذ بالله من الشيطان الرجيم قل أعوذ برب الفلق نعوذ برب الفلق أعوذ برب الفلق أعوذ برب الناس نعوذ برب الناس تعوذ برب الناس يعوذ برب الناس أعوذ برب الناس نعوذ برب الناس يعوذ برب الناس تعوذ برب الناس ملك الناس إله الناس اللهم زلزل الأكد اللهم فجر الأكد اللهم انسف الأكد اللهم حرك الأكد اللهم حركها اللهم أبطل كل سحر في الدماغ اللهم أبطل كل سحر في الأنف اللهم أبطل كل سحر في الصدر والقلب اللهم أبطل كل سحر في البطون والمعدة اللهم أبطل كل سحر في البطون والمعدة اللهم أبطل كل سحر في الرجلين اللهم أبطل كل سحر في القدم اللهم أبطل كل سحر في القدم اللهم أبطل كل سحر في اليدين أين يشرب بها عباد الله يفجرونها تفجيرا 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 يفجرونها تفجيرا يفجرونها تفجيرا يفجرونها تفجيرا يفجرونها تفجيرا ربي أعوذ بك أن يحضرون ربي أعوذ بك أن يحضرون إذا السماء انفطرت وإذا الكواكب انتثرت وإذا البحار فجرت अल्लाह जिस तरह आप समुद्रों को फाड़ डालेंगे या अल्लाह जादू को फाड़ डाल खत्म कर डाल वइज़ल बिहार फुज्जिरत वइज़ल क़ुबूर बुसिरत जिस तरह आप ज़मीन को खाली कर देंगे कब्रों को खाली कर देंगे कब्रों से मुर्दे उठ जाएंगे या इसी तरह जिस्म से अंदर से मैदे से दिमाग से जादू को बाहर निकाल फेंक वइज़ल क़ुबूर बुसिरत वइज़ल क़ुबूर बुसिरत वइज़ल क़ुबूर बुसिरत अलिमत नफ्सुम मा قدمت وأخرت علمت نفس ما قدمت وأخرت يا أيها الإنسان ما غرك بربك الكريم
الذي خلقك فسواك فعدلك الذي خلقك فسواك فعدلك الذي خلقك فسواك فعدلك الذي خلقك فسواك فعدلك في أي صورة ما شاء ركبك في أي صورة ما شاء ركبك. اے اللہ جس چیز میں یا اللہ جس صورت میں تو چاہے ڈھال دے، یا اللہ بیماریاں تیرے قبضے میں، یا اللہ ہم تیرے قبضے میں، تکلیفیں تیرے قبضے میں، یا اللہ ان تکلیفوں کو جسم سے نکال دے، ان پریشانیوں کو جسم سے نکال دے. فی ای صورت ما شاء رکبک، یا اللہ صاف ستھرا کر دے جسم کو بیماریوں سے. فی ای صورت ما شاء رکبک فی ای صورت ما شاء رکبک فی ای صورت ما شاء رکبک. اللہ ہم آپ کی اتنی بڑی ازمائش کو یا اللہ ہم پورا نہیں کر سکتے، ہمیں ازمائش پہ ہمارے لیے پورا اترنا مشکل ہے، یا اللہ تو آسانی کر دے. ان مع العسر یسرا ان مع العسر یسرا ان مع العسر یسرا. قل اعوذ برب الفلق اعوذ برب الفلق تعوذ برب الفلق يعوذ برب الفلق. قل اعوذ برب الناس نعوذ برب الناس تعوذ برب الناس يعوذ برب الناس إله الناس من شر الوسواس الخناس. فلما القوا قال موسى ما جئتم به السحر ان الله سيبطله ان الله سيبطله ان الله سيبطله ان الله لا يصلح عمل المفسدين ان الله سيبطله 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 السحر ان الله سيبطله ان الله سيبطله السحر ان الله سيبطله سيبطله ان الله لا يصلح عمل المفسدين ويحق الله الحق ويحق الله الحق بكلماته ولو كره المجرمون ويحق الله الحق بكلماته ولو كره المجرمون ويحق الله الحق بكلماته ولو كره المجرمون. لا يكلف الله نفسا إلا وسعها لا يكلف الله نفسا إلا وسعها لا يكلف الله نفسا إلا وسعها لا يكلف الله نفسا إلا وسعها. وإذ استسقى موسى لقومه فقلنا اضرب بعصاك الحجر اضرب بعصاك الحجر اضرب بعصاك الحجر اضرب بعصاك الحجر فانفجرت منه اثنتا عشرة عينا اضرب بعصاك الحجر فانفجرت منه اثنتا عشرة عينا فانفجرت منه اثنتا عشرة عينا فانفجرت منه اثنتا عشرة عينا. اللهم ابطل كل سحر في الدماغ اللهم ابطل كل سحر في العنق اللهم ابطل كل سحر في الصدر والقلب اللهم ابطل كل سحر في البطون والمعدة اللهم ابطل كل سحر في الرجلين اللهم ابطل كل سحر في القدم اللهم ابطل كل سحر في اليدين اللهم ابطل كل سحر في القدم اللهم ابطل كل سحر في اليدين. 7 مرتبہ فلق ناس اور سورۃ الاخلاص اور آیت الکرسی 7 دفعہ اور اسی طرح الحمد شریف 7 دفعہ پڑھ کے پانی پہ دم کریں اور پھر اس پانی کو پینے کے لیے استعمال کریں اور جسم پہ لگائیں اور ان آیات کو زیتون کے تیل پہ دم کر لیں اور پھر جہاں بھی جسم میں آپ کی تکلیف ہے وہاں رات کو سوتے وقت تیل کو تھوڑا سا لگا لیں اور اس طرح مسلسل اس دم کو سنتے رہیں. انشاءاللہ کچھ وقت کے بعد فاقہ ہونا شروع ہو جائے گا. کوشش کریں کہ 40 دن تک اس کو سنیں. الحمدللہ بڑی بیماریوں میں اگر 40 دن آپ سنتے ہیں تو آپ کو بالکل فاقہ ہو جائے گا، لیکن چھوٹی بیماریوں میں الحمدللہ اگر 1 ہفتہ بھی آپ سنیں گے تو آپ کے جسم سے بیماریاں نکلنا شروع ہو جائیں گی. اعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم. وَإِذَا مَرِضْتُ فَهُوَ يَشْفِينِ وَإِذَا مَرِضْتُ فَهُوَ يَشْفِينِ وَإِذَا مَرِضْتُ فَهُوَ يَشْفِينِ. قُلْ أَعُوذُ بِرَبِّ الْفَلَقِ قُلْ أَعُوذُ بِرَبِّ النَّاسِ قُلْ أَعُوذُ بِرَبِّ النَّاسِ. إِذَا زُلْزِلَتِ الْأَرْضُ زِلْزَالَهَا إِذَا زُلْزِلَتِ الْأَرْضُ زِلْزَالَهَا زِلْزَالَهَا. اللهم زلزل العقد اللهم زلزل العقد اللهم زلزل العقد اللهم فجر العقد
اللهم منسف العقد، اللهم حرك العقد، اللهم حركها. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. إذا زلزلت الأرض زلزالها وأخرجت الأرض أثقالها وقال الإنسان ما لها يومئذ تحدث أخبارها بأن ربك أوحى لها يومئذ يصدر الناس أشتاتا ليروا أعمالهم فمن يعمل مثقال ذرة خيرا يره ومن يعمل مثقال ذرة شرا يره.